سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اج سکھ متھرا دی ودے دلڑی اداس گھنے دیئے لو لو وچ شوق چنگے دیئے اج نینا دایا کیوں سکھ متھرا دی ودیری. بڑا ہی خوبصورت کلام ہے, اور آپ نے یہ کلام کچھ لوگ یہ بھی کہتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کے دیدار کے بعد پیارے آقا علیہ الصلوۃ والسلام کی یاد میں ڈوب کر لکھا, اور بڑا مقبول زمانہ کلام ہے, اور دنیا بھر میں اس کلام کو سننے اور پڑھنے والے موجود ہیں. بہت خوبصورت اشعار ہیں, ایک عاشق رسول کے قلم سے لکھا گیا, ایک عالم دین کے قلم سے لکھا گیا کلام ہے. اللہ تعالیٰ اس کلام کی برکتیں خاص طور پر عطا فرمائے. غور سے سنیے گا. سبحان اللہ. مکھے چمچے لاٹ نورانی مکھ چند بدل شانی مکھے چمکے زلف تھے مستانی مخمور اکھی ہنمد بھریا کالی زلف تھے مستا مور اکھی ہن مد بھریا سبحان اللہ سبحان اللہ. اس سچ آقا تھی رب دی شان آقا جس شان تو شانا سب بڑیا سچ آقا
رب دی شان تھا جس شان تو شانا سب بڑیا سبحان اللہ سبحان اللہ اے خوبصورت شام کے نظر رہے وقت نظر وچ قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تے سد کھڑیاں وچ قبر تے پل جدوں تھی گزر سب کھوٹیاں تے سر تد کھڑیاں سبحان اللہ سبحان اللہ سبحان کتھے مہر علی کتھے تیری سنا مشتاق اکھی کتھے جا مشتاق کی کتھے جانیا اج سکھ مٹھلا دی ودے چنگے اج دے دانا